Donc voilà ال gratin تاعنا. شوفوا الغراتان غير في المقله، فهمتوا؟ بلا four بلا. Voilà ال gratin تاعي اللي درت اليوم غير في المقله les pommes de terre، جا هايل شهي. Les gratins تاع ال pommes de terre غير في المقله avec la salade verte، avec les tomates d'antan et le concombre et le pain style. Voilà notre table، الطاولة متواضعة. ما بقى لي غير نقول لكم ميرسي الناس اللي كانوا حاضرين، بصحتكم العشاء الناس اللي حتتعشى، و à la prochaine ان شاء الله. وميرسي الناس اللي قصفوا لي، اللي دعموا. Le plat d'aujourd'hui، gratin في المقله et salade verte، accompagné de salade verte et pain croustillant. Bon appétit. هاوليك كيفاش جا، ما شاء الله، شوفوا، très très bon. هاوليك ال gratin les amis، جا ما شاء الله كالمسك avec le pain croustillant. شو كاينه؟ واذا ما كاش نكونوها. Vive l'Algérie. شتو هيا قص. Malgré تكرهني معليش، ما تضرنيش. شوفوا. انا ما تحبنيش mais ما تاذينيش، باش المحبة لو كان تروح راهي كارثة. ما شاء الله كالمسك avec le pain croustillant. شو نقول لكم؟ Voilà voilà ال gratin تاعنا، ما شاء الله جا كالمسك avec une salade verte. Voilà, très très bon. Bon appétit les amis. صحة فطوركم. ما شاء الله، شوفوا الكراتان كيفاش جاي الشهي، الله الله، وغير في المقلة. وصفة اقتصادية سهلة وسريعة، وأهم شي لذيذة، بنة عالمية ما شاء الله.